سس جي فون. هلو سس. هلو ابا. ها. ڇوڪري کي ڇو ڇڏيو اٿئي؟ اڃا ڇوڪري آ، ٽن نمبرن جي مان اڃا ڇوڪري آ. ميڪ اپ وٺي ڇو ٿو ڏينس؟ ميڪ اپ هاڻي ٽن نمبرن جي مان ڪا ميڪ اپ وڻندي آ، تون پاڻ ٻڌاء سس. هاڻي ميڪ اپ وٺي ڏينس، پئسا ڪاڏو ۾ ڪري، پئسا ڪاڏو ۾ هاڻي ميڪ اپ وٺي ڏينس. مان لوڇڻ جي پوري ڪيان. وائي آ پئسا لاء پيا دوا وٺي آيان فصل لاء اهو پئسا ڪونه ڏنا اٿا مان ڪاڏي وڃان ٻوڙي. اهو تون پاڻ ڄاڻ. پاڻ ڪيئن ڄاڻيان مان هي به ڪاڏو شادي ڪيم ڙي ائين ڀلو م ڀول. مان نوڪري واري کي ڏيان ڀلو. اڙي پوء ڏي يار مون کي ڇو مٿي ۾ ئي مان ڪنهن جي پوري ڪيان ٻڪريون بک چين گهر گاهه ڪونه ڪري اهو ٽينشن ڌاري ورتو ٽينشن وڌائي ڇڏيو. هل ٻڪري ٻڪري کپائي ميڪ اپ وٺي ڏينس. ابوڙي ٻڪري کپائي ٻڪ وٺي ڏيان ڇا ٿي ڳالهائين سس چري ٿي آ ڇا؟ هاڻي کپائڻي پوندئي ني. ڪيئن کپايان مان ٻڪري ڇو کپايان؟ تو چنڊ کي ڏنم ته هاڻي ميڪ اپ وٺي ڏيندم باقي ائين ٿوري هوندي شادي. ابوڙي اهڙي ڀلي هئي ته پوء ٻئي ڪنهن کي ڏيان مون کي ڇو مٿي ۾ هئي؟ مان ڪاڏي وڃان هاڻي مان ڪنهن جي پوري ڪيان؟ مال جي گهر بوء ڪونهي ڪو اهو ٽينشن ڌار آ مون کي بوسو ڪونه وٺي ڏنو آ اهو ٽينشن ڌار آ تو وري وڌائي مون کي. ميڪ اپ وٺي ڏي کپائي ۾ ٻڪري کپائي. ابو ري مان ڪاڏي وڃان ري اهڙي ڀلي ڇڏي ڪنهن کي ڏيان. ايندي ان ڪري اسان يوٽيوب چينل آڪاش انٽرٽينمينٽ کي سبسڪرائب ڪرڻ نه وسارجائو ۽ ويڊيو کي شيئر ڪرڻ نه وسارجائو ۽ اسان جا ويڊيوز تان ڏسجائو اسان جي چينل ۾ کوڙ سارا فني ويڊيوز پيا آهن thank you دوستو الله حافظ. اسان يوٽيوب چينل کي سبسڪرائب ڪيو ۽ گڏ واري گهنٽي بٽڻ تي ڪلڪ ڪيو تاڪي هر ايندڙ فني ويڊيوز توهان جلدي حاصل ڪري سگهو.